اپوزیشن لیڈر راجہ ریاض گشتگ کے نگران مزن وزیر واسطہ انور الحق کاکڑے نام سرا تپاک بتگ انور الحق کاکڑے نام منداتگ ما تپاک کتگ کے نگران مزن وزیر چ کسانی صوبے زورگ بھی انور الحق کاکڑ سینیٹے باس کے ای سیادی چ بلوچستان مزن وزیر کارگز ربال کے ردا مزن وزیر شہباز شریف و اپوزیشن سروک راجہ ریاض نیامہ انور الحق کاکڑے نام سرا تپاک بتگ دوینا دستخط کتگ او ایڈوانس صدرہ دیم داتگ ربالکار ردا معاملہ سرا مزن وزیر شہباز شریف و اپوزیشن سروک راجہ ریاض نیامہ مزن وزیر کارگزہ گندو نند بتگ مزن وزیر کارگز نیمگا گشک بتگ کے مزن وزیر اپوزیشن شور و صلاح کمک کتگ اور گوستگی 16 ماہ جوانی اپوزیشن سروک منت گپتگ ای درگتا اپوزیشن راجہ ریاض گشتگ کے ماں تپاکی کے ارکس نگران مزن وزیر بھی آئیے سیادی چ کسانی صوبے بھی ماں تپاک کتگ کے انور الحق کاکڑ نگران مزن وزیر بھی انور الحق کاکڑا 2018 چ بلوچستان سینیٹر گچن بتگ آئیے سیادی چ بلوچستان عوامی پارٹی